غلام حاضر ہے۔ مطلب ہے کہ ݙر انسان وچ ہووے، خوف اللہ دی ذات دا انسان دے سینے مہمان ہووے۔ قرآن دے ایہا چیز تیݙی رب کوں پسند جو ہے، تاں واسطے ہر سال رمضان مہمان تھیندے۔ ایمان والیو، روزے تہاݙے واسطے فرض ہن۔ ڳالھ کوں سمجھی؟ کروڑاں سلام نبی سائیں دے علم غیب کوں۔ نبی سائیں فرمائے، فصل ما بین صیامنا و صیام اہل الکتاب اکلۃ السحر۔ نبی سائیں فرمائے، پہلے والے امتاں دے روزے تے فرمایا، میݙی امت دے روزے وچ جیڑھا نکھیڑا تے فرق ہے، اے وݙے ویلے والا ٹکر ہے۔ پہلے جتنے وی ایمان والے آئن، رب نے جنہیں کولوں روزے رکھوائن، انہیں واسطے سحری حرام ہوندی ہئی۔ ساݙے نبی دی امت واسطے سحری عظمت دا نشان ہے۔ پہلے قوم واسطے سحری، وݙے ویلے دا کھاݨا انہیں واسطے جائز کوئی نہ ہوندا۔ حیث حرم علیہم الاکل والشرب بعد النوم۔ پہلے جتنا وی امتاں اور قوماں ایمان والیاں، روزے رکھݨ والیاں ہن، او سویں سنجھ عام نماشاں دے ویلے، مغرب عشاء کوں جئیں ویلے پہلے والیاں قوماں سم ویندیاں ہن، ساری رات انہیں کوں کھاوݨ وی حرام ہوندا، انہیں واسطے پاݨی پیوݨ وی، ول ساری ݙیہاڑ دا پندھ ولا کرݨا پوندا۔ یعنی میں ایں آکھ سڳداں کہ پہلے والے قومیں دے روزے او ہن قریب اٹھ پہر دے، ساݙے نبی دی امت دے روزے ہن چار، ساڈھے چار پہر دے۔ پہلے والیاں قوماں جئیں ویلے مغرب کوں روزہ کھلیندیاں ہن، ڳالھ کوں سمجھی، پہلے والیاں قوماں جئیں ویلے مغرب کوں روزہ ودھیندیاں ہن، روزہ کھلیندیاں ہن، انہیں لوکیں واسطے اڄ والے روزے دی افطاری وی ایہا ہوندی ہئی، کل والے روزے دی تیاری وی۔ الا سڳدے ہو، گناہ کائنی۔ پہلے والے قوماں واسطے روزہ کتنی اوکھا تے ݙکھا ہوندا کہ جئیں ویلے او مغرب کوں روزہ ودھیندے ہن، کھلیندے ہن، افطار کریندے ہن۔ اڄ والے سفر دی افطاری وی ایہا ہوندی ہئی، کل والے پندھ دی تیاری وی۔ انہاں واسطے سحری حرام ہوندی ہئی۔ آپ جو جاڳن ہا، سجاڳ تھیون ہا، ساری رات نہ پاݨی کوں ہتھ لا سڳدے ہن، نہ ٹکر دا گراں بھن کے کھا سڳدے ہن۔ کروڑاں سلام نبی دی ذات دے اتے، صدقے نبی دے ساکوں زوری اٹھایا ویندے۔ روزے دارو، اللہ رسول دے پیارو تے جنت دے حقدارو، اٹھو سحری کر گھنو۔ ہݨ سوچے ڳالھ کوں، انہیں واسطے سحری کائنا ہئی، پر ساݙے واسطے افطاری انج ہے، سحری انج ہے۔ ارمان ہے جو اڄݨ نامراد رنج ہے۔ نہیں وی سمجھا ڳالھ کوں، تہاݙی ڳالھ نہیں ہے، تکڑے راخس تے خرسیل دی ہے، جیکوں حالی روزہ کائنی۔ لیکن چھتھا پئے تھئی پئے ہن ماشاءاللہ، کجھ چہرے ݙسا ݙیندن۔ سحری انج ہے، افطاری انج ہے، اڄݨی خرسیل رنج ہے۔ ہیں سئیں مولیا، میکوں ڈاکٹر آکھے تیݙے معدے دا مسئلہ ہے، سدھا مر نی توں پلیت ہاں، ٻیا ہݨ روزہ ایں دور اچ کوئی ہلیندا پئے؟ تہاݙی ڳالھ نہیں، کہیں دی ہوندے، تساں سبحان اللہ آلو۔ کیا ہے سئیں، بس اے پنج کیپسول، ترے گولیاں، ٹکیاں، ݙو پڑیاں، نرنیاں، حالانکہ رگڑی کھنڈ ودا ہوندے نامراد۔ نیت پلیت ہووے تے بہانے ہزار ہوندے۔ ول اڳلی ڳالھ وی سݨ گھنو، جیکوں روزہ کائنی، ڄاݨ کے جیڑھا رمضان کوں رسائی ودے، تراویح کھنائی ودے، جیڑھا ڄاݨ کے روزہ نہیں رکھی ودا، نہ بیمار ہے، نہ لاچار ہے، نہ معذور ہے، نہ مجبور ہے، کھاوݨ واسطے اپݨی آئی تے آوے تے پنج روٹیاں ناشتے وچ چک چھوڑیندے۔ ݙوہا وا لسی دئی ولا سوتری ویندے۔ ولا ݙوپہریں کوں ترے روٹیاں تے ولا دھرنا ݙے ٻاہندے تے ݙو چاہ نال چھک ویندے۔ ولا مغرب کوں اپݨی آئی تے آوے تے پنج روٹیاں تے ولا صلوات چا رکھیندے۔ نال ݙوہا وا لسی کھیر دا ولا آئی، مطلب ہے کہ قبول فرما ویندے۔ جے تک سگریٹ نہ بکھاوے، بھکن کوں ݙکار نہیں آندا۔ اڄݨ ہی نامراد دا معدہ خراب ہے۔ تہاݙی ڳالھ نہیں صحیح۔ ڳالھ کوں سݨ گھن اور چنڳی طرح سݨ۔ فرض کوں کھناوݨ دی خاطر، فرض کوں کھناوݨ دی خاطر، رمضان کوں رساوݨ دی خاطر، تراویح کوں خالی ولاوݨ دی خاطر بݨاوتوں مریض نہ بݨیں۔ ہو سڳدے رب اینجھا ݙکھ ݙیوی پٹوا نہ سڳے۔ حکیم، طبیب، ڈاکٹر لا علاج کرن، ݙکھا ایں تھیویں جو ہتھ نال ٹکر بھن کے کھا نہ سڳے۔ ہو سڳدے رب ایں سمھاوی جو پیشاب تک جا نہ سڳے۔ متاں سمجھیں جو سدا ایویں رہسیں، سدا ایویں نہ رہسیں۔ توں انتظار اچ رہ جو ݙکھ تیکوں ڳلیندے کیویں۔ سݨ گھنو، بندہ جیڑھا ہر سال رمضان کوں رسیندے، میں آہداں من گھنداں میں اے مہینہ اپݨے جسم دی بچت ودا کریندیں جو شہ رگ خون دی نہ گھٹ ونڄے، کلو کتھائیں وزن نہ گھٹ ونڄے، توں ایں مہینے اپݨے آپ کوں پال۔ اڳوں ول 11 مہینے ہن، ہو سڳدے خدا کہیں گھاݨ اچ ݙے چھوڑی، شوگر آ کے ٹک پووے، کیا کریسیں؟ بواسیر آ کے اتھائیں مہمان تھی پووے، دمہ ہے، ہونکڑی ہے، کھانسی ہے، ٹی بی آ کے اتھائیں دیرہ چلاوے، کیا کریسیں؟ آندر ول چا کھاوے، کیڑھا طبیب ڳلیسیں؟ شریان پھٹ ونڄے، کئیں نال الیسیں؟ گردہ تھی ونڄے کمزور، معدہ کر ونڄے چھٹی، مثانہ کاروائی ݙیوے روک، قوت انہضام کولو مطلب ہے کہ معدہ چھٹی کر ونڄے، کیا کریسیں؟ جوڑیں دا درد ایں شلاوے جو اڑجے ٻہیں دھاݨی کڈھواوے، ول کیا کریسیں؟ ہزاراں ݙکھ تیݙی ڳول اچ ہن، مطلب کہ خیال اچ ہووے۔ ہک کھادوں دے ٹکر ہن، ڄاݨدا نہیں میں جو خوراکاں کیا چلدیاں پئن۔ جیڑھی ڳاں تھی کے 25 کلو ٹائم تے کھیر ݙیوے، کیا خیال ہے، یکا نور ہے یا کجھ لعنت دی دھوڑ ہے؟ نہیں سمجھا۔ ہݨ جیڑھی ہک ٹائم 25 کلو ݙودھ کھڑی ݙیندی ہے، کیا خیال ہے، یکا نور کھڑی کریندی ہے؟ اوکوں وٹھوں کھوائی پئن، پتہ نہیں کیا الا بلا پلائی پئن، تاکہ برتن ڈٹیج پووے، بھاویں پرلیں کوں چاہ نصیب نہ تھیوے۔ اصل مسلمان ایں سوچ تے والا ہے۔ مطلب ہے، اپݨا روپیہ بچیسوں، بھاویں ٻئے دے ودھانوے ڳلیسوں۔ سیتاں کیا لاتن، کیا جوانیاں ہن، کیا قد ہن، کیا حسن ہے پیا۔ خوراکاں پوریاں سرن، ہݨ کھاد جو سٹو ݙنگر ہی نہیں مردے۔ مقصد کیا ہے کہ نہیں ساݙا خوراکاں ہی جائن تے ݙکھ تے تیݙی اونویں ڳول اچ ہن، متاں کہیں خیال اچ ہووے۔ ساݙا خوراکاں اگر دیسی لوگ ہوون تے دیسی خوراکاں، او ݙیہدے چپ چاپ۔ ہݨ جیڑھی مطلب ہے دھابے کھا کے نہیں اٹھی سڳدی فارمی مرغی، ساݙے کولوں تہجد پڑھویسی؟ نہیں وی سمجھا ڳالھ کوں میرے خیال ہے۔ جیڑھی خود بانگ کولوں محروم ہے، کیا خیال ہے ساکوں اشراق پڑھویسی؟ پہلے وی ساݙا خوراکاں خود ݙکھ ہن۔ ولا توں اپݨے آپ کوں ودا پھسیندیں اوندے قہر اچ، انسان دا پتر بݨ ونڄ۔ ورنہ ہو سڳدے خدا رس پووے، ایں سمجھایو کہ ولا کوں ڈاکٹر اٹھا نہ سڳسیا۔ نبی سائیں فرمائے، صوموا تصحوا۔ نبی سائیں فرمائے، روزہ تساں رکھو، تہاݙی صحت دا ضامن میں مصطفیٰ بݨدا۔ شالا پاک رسول ضامن رہوے۔ فرمائے، روزہ تساں رکھو، تہاݙی صحت دا ضامن میں مصطفیٰ۔ اور اڳلی ڳالھ وی سݨ گھن، ہݨ مزید روزے کوں کھنا نہ۔ اے افطاری ہے پہلے واسطے، سارے واسطے سحری انج ہے، اڄݨ کیوں نامراد رنج ہے؟ جیڑھا کجھ خدا کرݨا ہا صدقے رسول دے کرم کر چھوڑے۔